السلام عليكم البنات الغزالات ديالي، كنتمنى تكونوا بخير وعلى خير. دائما كنسقسي عليكم وكنتمنى لكم عير الخير دائما. اليوم غادي نخرجوا على الكوزينه، بالطبع الطبخ وكل شيء من حقنا حنا العيالات، وهذا الفيديو اللي غادا ندير خاص بالعيالات وبالبنات. يعني عندي خريجه خاصه اليوم بوغ سوا نتكلف براسي انايا سوا دو فيزاج. عرض عليا اختي الله يخلف عليها، عندها ان صالون دو بوتي في نوازي لو غران، وغادا نمشي عندها ونوري لكم المراحل ديالي كلشي غتبعوا، وانا كنصور لكم في الطبيعه هنايا. انا غادا شوفوا الطبيعه غزاله في هذا الموا د ماي جوان جويي. عندنا هنا الطبيعه كتكون فنه. انا ديتكم اكسبري باش تشوفوا الطبيعه هنايا، راه فيا ما نمشي مع لوطوروت، ولكن خلينا خرجتكم على الغابه، نخرجوا على الكوزينه، نخرجوا على كل شيء، وان شاء الله غتبقاو معايا ايطاب ايطاب تنوصل للصالون للسونتر كوميرسيال، وغادا نتبعوا معايا. البنات الزوينات هنا وصلت للسونتر كوميرسيال ديال نوازي لو غران. ها هو هاي اختي، هاي مولات الصالون. السلام عليكم، تبغي شي ضياف؟ avec plaisir. نسجل البنات شويه لهنايا وندخل عندك اختي. يلا هانتوما ها الصالون ديالها، ها السميه ديالو ما شاء الله. هانتوما كيما وريتكم قبيله. بنات انا وصلت دخلت للصالون عند اختي كيما قلت لكم. غادا نبدا بلي سورسيل ديالي، ها هما يا هما كي كانوا Donc bah, je vais parler en français, hein. Ça sera plus facile pour moi. Donc en fait elle avait fait ses sourcils il y a quelques temps chez une autre personne et je trouvais que le résultat n'était pas très joli. Donc là je vais lui refaire sa ligne puisqu'elle a pris passé du temps à vous filmer de bons repas. Donc aujourd'hui moi je vais m'occuper d'elle et la rendre belle. Donc voilà, je vais faire les sourcils, غندير لها الحجبان في الاول، وابري غنمشي نديها في واحد لا ماشين سميتها لا بريسوثيرابي، حيت علاش هي لا ريتونسيون دو تو سا، دونك لي توكسين، دونك اون فا إليميني تو سا. دونك فوالا يعني نشرح لكم شويه البنات بالعربيه باسكو اختي عندها شويه العربيه ثقيله شويه بزاف، يعني مع لا فاتيك ديال رمضان وداكشي، وانا مريضه شويه. شي نهار لا بغيتو نهضر لكم على المرض ديالي غادا ديني لواحد لاصال دو غوبو بلان ماساج وهضره كلشي، وانتم معايا غتشاركوا معايا كلشي ان شاء الله. ونخليكم دابا تنصايب السورسيل ديالي ونوريكم النتيجه. ا تو تالير. احنا غنبداو غنوريكم الخدمه هي شويه باش ما نطولش عليكم الفيديو البنات الزوينات ديالي. كما قلت لكم قبيله ملي كنت جايه في الطريق، يعني هذا النهار خاص بالعيالات ماشي بالرجال، ولكن اختي راه كتصايب كلشي العيالات والرجال. هاد لانستيتو دو بوتي ديالها راه الي بور تو الموند. فوالا راهم مهلين فروحهم بالحمام ماساج، سيرتو هاد اللي حمام الترك اللي ولاو ما شاء الله ما شاء الله، ما عندي ما نقول. هنايا سي فغي عندنا الحمام ما كنمشيو ليهمش، انا بعدا ما كنمشي ليهمش، ما تيعجبونيش بحال شي ديال ماشي بحال ديال المغرب، مي لي صالون لي ديك نمشي ليهم، ولكن الحمام انه ما نمشي ليهمش. توحشت الحمام ديال المغرب. دونك ملي حيدت الحجبان ديالها شوفوا هنا حيدت لها بزاف، دونك ما بقاش عندها الحجبان زوينين. دونك غادي نصوب ليها كلشي بي ابري بوتيتر ندير ليها دو تاتواج لا بروشين فوا، ندير لها دو تاتواج ايسي. مي لو تاتواج غادي يبان عير بحال راه عندها زغبه نايضه هكا، حيت ما نبغيش هذوك لي تاتواج اللي باينين كلشي عندهم بحال وجه بحال وداكشي. نو، خاص كل واحد يبقى عنده بوجهه، عنده بلا بيرسوناليتي ديالو، خاصو يبقى سارشيتو بوحدها ياك. معلوم. انا المهم اختي انا ما تحيدي لي لا زغبه لا والو، نجي عندك بحجبان خايبين، نبغي نمشي بحجبان زوينين. فوالا دونك on va faire ça tranquillement. Donc à tout à l'heure. Salam alaikum. Donc voilà, راني درت لي sourcils, la création. Donc voilà, j'ai fait avec ce que j'ai pu, hein, bien sûr. Il y a des trous, il y a des endroits ما عامرينش بحال هنا، بحال شوف راهم هنا. Mais voilà, donc le regard حلي عينيك. فوالا. المهم شفتهم انا عجبني الحال، كنحس بحجباني يتنقاو، وراه مازال غادا تكمل وحنا معاكم. بقاو معايا انا البنات كنعطيكم لي طاب كلها. En fait, j'ai fait un peu de teinture parce qu'on ne peut pas faire du tatouage pour l'instant. Donc, je lui ai fait un peu de teinture pour pouvoir camoufler les trous en fait dans le sourcil. Donc, نقولها بالعربية. دونك حيت كاين فيها هذوك التقابيد في لو سورسيل ديالها، دونك درت ليها شويه لا تانتور باش كومون دي باش تعمر الحجبان، باش يتقدوا الحجبان، تعمر الحجبان، تعمر الحجبان وداكشي. يلا سمحوا لي راه ملي كنهضر مع داك سميتو
ما نقدرش ما نعرفش نهضر. البنات الغزالات انا ما بغيتش نخبي عليكم شي حاجه، بغيت نوريكم التصايب ديال الحجبان من الاول حتى الاخر. انا عارفه المغرب راه فيه دي بروفيسيونال ديال التصايب، حنا ثاني كذلك، ولكن انا بغيت لكم عز عليا اختي جيت عندها لانستيتي بوتي ديالها فوالا، وبغيت نشارك معكم ليطاب كلها ديال الفيزاج ديال teinture de sourcil derrière pour donner un peu plus de matière. Donc vous voyez là il y a de la teinture juste là et là, donc voilà. البنات غزالات انا عجبني الحال، عجبوني حجباني ودرت النتوياج. راكم عارفين البنات كلشي بلا ما نشرح لكم كلشي، وانتم معايا غنكمل كلشي كاع لي طاب باغي طاب في الاستيجي ديال البوتي ديال اختي، الله يخلف عليها، وكنشكرها بزاف تهلات فيا وانا معاكم ان شاء الله. البنات زوينات، انا بعد ما ساليت لي سوان ديالي دابا انا كنجي لهاد لاصال، هادي اون صال ديال باش ديطوندغ كنرتاح فيها. وانا حيت دابا راه كيديروا في الميناج وداكشي، حيت باسكو كانوا سادينكم الكوفيد وداكشي. المهم انا فوالا اون صال غندوز لكم اختي بغيت نشرح لكم. انا اون تري بال صال كتجي كتهد الاعصاب الهدوء. المهم هي اختي غتشرح لكم شنو كنديروا اكزاكت. Bah, c'est une cabine de détente. En général, les personnes viennent se détendre avec soit les pierres chaudes, le bambou ou éventuellement le reiki. Le reiki, c'est les énergies. Donc, on travaille avec les énergies pour détendre les clientes et les soulager. Donc, voilà les pierres. Donc, les pierres, elles sont chaudes et puis après, on va masser avec pour donner de la détente et de la souplesse aux muscles. Voilà. Et ben, Inch'Allah, هانتوما بقاو معايا وغادا نوريكم كي خرجت الراحه ديالي. Voilà comment je reçois mes clientes. Bon, sans mon fils bien sûr, mais comme il n'a pas école, il est avec moi. Donc voilà, كنبداو بشويه هكا. Pour en fait la sonorité va permettre à l'entente, en fait quand on entend le son, va dire à notre corps de se reposer. Donc c'est pour ça qu'en fait on commence comme ça. البنات انا غنشرح لكم شويه بالعربيه، بس هي عندها شويه ديفيكولتي كتهضر بالعربيه. يعني هاد كيفاش كتستقبل الكليان ديالها، يعني هاد الموسيقى الهادئه كتهدن الاعصاب والمخ وكلشي، كيرتاح الانسان كله كيرتاح. Voilà. Donc نديروا المساج بلي بيير ولا بالبامبو ولا simplement le reiki. Le reiki c'est de l'énergie, on va les travailler sur vraiment l'intérieur du corps. Donc le subconscient. Vraiment c'est psychologique aussi parce que ça aide énormément les personnes à se détendre et notamment Naïma qui a une maladie. خلي اسمحي لي اختي شي نهار البنات اللي بغيتو نهضر لكم جو سوي فريمون مالاد، الا بغيتو نهضر لكم على المرض ديالي نهضر لكم، خليو لي الكومونتير ديالكم. Naïma en fait avec les pierres je vais lui détendre le muscle avec ça et l'huile d'argan. Donc on va les masser parce qu'elles sont chaudes, elles sont pas sur cette comme ça, elles se présentent dans un récipient chaud. ونديروا المساج بهادو باش نديروا راهم غزالين البنات هاد لي بيير، والله العظيم الا جربتوهم كيرتحوا لي موسكل وكترتاح كيرتاح الواحد. Et en plus comme c'est naturel, ça absorbe aussi les mauvaises énergies parce que ça c'est important. Quand on est stressé, fatigué et notamment quand on est malade, on a des douleurs, donc forcément on n'a pas du tout le même comportement, la même énergie, exactement mon chéri, la même énergie qu'une personne qui est toujours bien et ainsi de suite. Donc après tout ça, on va préparer un petit thé pour nos clients. Oh là là. Donc voilà, et, ça permet vraiment de s'évader. Donc nos cabines sont à thème, donc moi j'ai une cabine orientale qui est vraiment orientale avec des lustres orientaux, tout ça. Et j'ai une cabine asiatique et une cabine bretonne. Parce que moi, je travaille avec des produits orientaux et éventuellement des produits aux algues, donc qui viennent de Bretagne. Et donc, j'ai mis à thème et je voulais que mes clientes voyagent parce qu'avec le Covid, on ne voyage pas. Donc, je voulais qu'elles voyagent. Et donc, je fais profiter Naïma qui en a vraiment besoin. Merci. Et donc, voilà. والله اختي لا، واغلبيه انا جيبوزو هذا الاتاي هذا الزويون انا كنهديه لكم مع هذا المريق الصغيور الزويون وهذا لي طاس هذا. وهانتوما معايا البنات مع هذه الموسيقى الهادئه، سمعوها البنات الزوينات. احنا جينا لواحد لاصال باش نكونتيني لي سوا ديالي النهار ديالي. ها هي اختي غادا تشرح لكم ثاني شنو كدير. Donc voilà, avant de commencer par finir par le massage, je lui fais en général de la pressothérapie.
La pressothérapie, c'est aussi pour détoxifier le corps. Donc ça va détoxifier le foie, ça va faire un bon retour veineux, donc les jambes seront plus légères. Elle va vraiment bien éliminer, parce qu'on élimine à travers le pipi et ainsi de suite, parce que le corps, il faut bien qu'il élimine de quelque part. Donc là, on va faire la pressothérapie. C'est une pression qui va faire pression, décompression, qui va aller vers la citerne de Pékin. C'est un endroit dans le corps qui permet en fait, où stagnent tous les déchets, donc toutes les toxines, où on va les éliminer ils vont partir vers les reins et ainsi de suite, et puis après ça va aller dans le pipi. Donc ça, c'est un traitement que Naïma reçoit une fois par mois pour éliminer toutes les toxines et en même temps, toujours dans la détente de ses muscles, parce que c'est une maladie qu'elle a, qui touche les muscles et qui crée des douleurs. Donc en fait, la pressothérapie va dans son traitement. Donc dans ça, le reiki et le massage à la pierre chaude. Voilà. البنات هذه واحد كنقول لهم حنا بالعربيه ديالنا واحد الجلدات كيتلبسوا، راك شفتوهم في الرجليه هنايا دي بوط كيتلبسوا. انا غنوريكم شويه كيتلبسوا هكايا وكيتنفخوا كيتجبد داك كيتنفخوا بزاف كيطلقوا وداك الشيء كيمشي كيسرح الكبده الكلاوي الدم الدوره الدمويه كلها. مي فرونشمون والله الا زوين كتساعد البنات. يحاولوا يعني مره الواحد يتكلف براسو شويه، ما يبقاش عاطيها غير الشقه والدار وتماره وكنصار وحو هكاك تماما. ها انتم معايا البنات. Je tenais vraiment à faire cette vidéo pour faire plaisir à Naïma. C'est pas du tout pour faire de la pub pour mon institut, ça va très bien. Je لا معليش والله. Mais vraiment c'est pour parce que lui faire plaisir, elle en a besoin. Donc elle voulait partager ce moment avec vous et j'espère que ça va lui plaire et que vous ça va vous plaire. Voilà, je vous souhaite une agréable soirée. السلام عليكم، ابياتو. البنات الغزاله ديالي والله العظيم راه ماشي على لا بيب ولا شي حاجه باش نديروها بيبليسيتي ولا هذه ولا هذه. انا والله العظيم غير بغيت نبارطاجي معكم هذا النهار الزويون، يعني رمضان كله قبل رمضان مع المرض ومع راك عارفين رمضان والتقضيه وجري منا نجري منك، يعني مره نرد حروسنا ونديرو دي سوا لينا حنا العيالات ونخرجوا شويه وحنا نشوفوا صحاباتنا نمشيو عند العائله بوحديتنا، يعني كنسمحوا كما كنقولوا حنا الجمل وما جمل في الدار ديالنا كل نهار كله نعطيوه الراحه حنايا، نعطيوه السعاده لينا حنايا. وهذا الشيء انا بغيت نقسم معكم هذا النهار الزويون ديالي، وسمحوا لي بزاف الا ثقلت عليكم، وجيسبر نكون خفيفه ظريفه على القلوب ديالكم. ولا عجبكم الفيديو ديروا لي لايك وما تنسونيش بلي جيم. Et je vous remercie et agréable journée. Bisous. Au revoir.